بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ميم زين نون من. قلنا كنا بچو من. شين زبر شر. من شر. را زير. من شر. شر را باریک پڑھنی ہے. شر. من شر. آگے میم زبر الف ما. من شر ما. من شر ما. آگے خو زبر خو. لام زبر لا. خو لا. خلا. قاف زبر قا. خلق. اب بچو آیت ختم ہوئی ہے قاف کی زبر. خلق. من شر ما خلق. اب پہلی آیت بھی ریپیٹ کرتے ہیں. قل اعوذ برب الفلق من شر ما خلق. بسم الله الرحمن الرحيم. ميم زين نون من. قلنا كنا بچو من. شين زبر شر. من شر. را زير. من شر. شر را باریک پڑھنی ہے. شر. من شر. آگے میم زبر الف ما. من شر ما. من شر ما. آگے خو زبر خو. لام زبر لا. خو لا. خلا. قاف زبر قا. خلق. اب بچو آیت ختم ہوئی ہے قاف کی زبر. خلق. من شر ما خلق. اب پہلی آیت بھی ریپیٹ کرتے ہیں. قل اعوذ برب الفلق من شر ما خلق.